السلام علیکم ورحمۃ اللہ۔ کیا حال ہے بھراوو؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اڄ آپاں بݨیندے پئے ہیں سندھی بریانی۔ کیا بݨیندے پئے ہیں سئیں؟ سندھی بریانی۔ بھراویں کوں کھویسوں انشاءاللہ، افطاری کریسوں۔ تے انشاءاللہ جیڑھا نا ول بھرا ݙسیسن۔ آپاں اے وصل کٹیندے پئے ہیں، اے گوشت اپݨا آیا پئے تے آپاں ہݨ چولہے تلے بھا ٻلیندے پئے ہیں تے اے اپݨی کچی بانسپتی چاول، کچی بانسپتی چاول، الحمدللہ، ایکوں آپاں بھگو ݙتے۔ تے اے ہݨ اپݨا گھیو ہے، اے اپݨا گوشت ہے، اے پیاز ہن۔ ہݨ آپاں انشاءاللہ سٹیندے پئے ہیں، شروع کریندے پئے ہیں۔ اے ہݨ آپاں کٹنگ کریندے پئے ہیں انہاں دی۔ بھراوو، تعاون کرو، نواں نواں چینل ہے، بھرا دا حوصلہ افزائی کرو، تھوڑا جیہا مہربانی کرو، ہتھ لا ݙتا کرو شیئر دے بٹن تے، سبسکرائب دے بٹن تے، لائک they button تے۔ کجھ نہیں ویندا کہیں بھائی دا وی، مہربانی ہوسے، اللہ خوش رکھے تہاکوں۔ الحمدللہ سر، اے آپاں افطاری دی تیاری کریندے پئے ہیں، بھرا سارے رل تے۔ تے اے انشاءاللہ آپاں بݨیندے پئے ہیں پکوڑے۔ پکوڑے دا مسالہ بس بݨائی کھڑے ہاسے تے ول بھراویں کوں آخری ایویں ݙکھیندے پئے ہیں۔ تے پکوڑے بݨدے پئے ہن الحمدللہ۔ اے نال پکوڑے وی بݨسن، اے وی بݨسے، ول نال دہی بھلے وی بݨیسوں۔ اے الحمدللہ، اے آپاں دہی بھلے پسائی کھڑے ہیں، ایندا مال وی کٹیندے ہیں۔ بس تہاݙے دعاواں نال، تعاون نال۔ ماہ رمضان دا مہینہ، ایویں غریب کوں ماہ رمضان دے مہینے ٹور چھوڑو، دعا کریسے، اللہ خوش رکھے، آباد رکھے۔ اے الحمدللہ سئیں آپاں ہݨ ویندے پئے ہیں پیاز، جیڑھے اے بریانی واسطے کپے سے۔ اے پیاز آپاں پا ݙتے سے، الحمدللہ، اے تھوڑے جیہے لال تھیندن، ول ݙیکھدے ہیں کیتے۔ تھوڑا جیہا گھیو ٻیا سٹ وے۔ بس بند کر ݙے نا، توں ݙیکھ۔ اے بھراوو، ٹماٹر، پیاز، ہر چیز آپاں سٹیندے پئے ہیں کٹھی گوشت دے وچ۔ الحمدللہ، الحمدللہ۔ اے ٹماٹر کوں کٹیندے پئے ہیں، ٹماٹر کوں کٹ تے نا، پیاز، ٹماٹر، ہر چیز آپاں سٹیندے پئے ہیں کٹھی۔ الحمدللہ۔ تے اے آپاں پیاز، ٹماٹر، اے کجھ کٹھا سٹیندے پئے ہیں، گوشت کٹھا سٹیندے پئے ہیں، تے میکوں لڳدے گیس ہی ختم تھی ڳیا سارا۔ میکوں لڳدے سارا گیس ہی انتقال فرما ڳئے۔ السلام علیکم بھراوو، اے الحمدللہ سئیں، اے پائے ٹماٹر سٹ ݙتے وچ، اے سٹ ݙتے، سارا کجھ سٹ ݙتے۔ اب اے گوشت ہی سٹیندے پئے ہیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے الحمدللہ، الحمدللہ۔ اے جیڑھا نا آپاں مرغی سٹیندے پئے ہیں۔ اے ایویں مرغی لا تے بس آپاں اتے رکھ ݙیندے ہیں۔ ہݨ آپاں لیندے پئے ہیں ایکوں مسالے۔ مسالے کیا کیا لیندے پئے ہیں سئیں؟ آپاں مسالے انہیں کوں لیندے پئے ہیں تھوڑے جیہے سئیں۔ صرف تے جیڑھا نا آپاں اے سئیں آپاں لیندے پئے سے ایکوں سئیں، اے لیندے پئے سے کٹر مرچ، اے نمک لیندے پئے سے بھائی جان۔ الحمدللہ، اے آپاں لیندے پئے سے ہلدی۔ اے ترے چیزاں لے تے لا تے نا ایکوں آپاں ݙے ݙیندے ہیں ہݨ ڈھک۔ مکس کر تے مسالہ لا تے اے بسم اللہ، اے اپݨا سارا کجھ لڳ ڳئے۔ ہݨ آپاں ایکوں ݙے ݙیندے ہیں ڈھک، گھیو سٹ ݙتے، سارا کجھ سٹ ݙتے۔ ایکوں ہݨ آپاں کھلیسوں 10 منٹ بعد۔ 10 منٹ بعد اے کیڑھی پوزیشن وچ ہوسی۔ اے آپاں بݨیندے پئے ہیں سندھی بریانی، سندھی بریانی۔ الحمدللہ۔ اے آپاں گوشت تیار کریندے پئے سے سئیں۔ مرغی دا، اے پیاز، ٹماٹر، ہر چیز بالکل ایٹوکیٹ، زبردست، صاف ستھرا ݙیکھ، خوبصورت، پیارا لڳدا پیا۔ الحمدللہ، اے ݙیکھ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ سئیں، الحمدللہ، اے سئیں میں 2 منٹ تھن، ذرے ذرے آہستہ آہستہ انشاءاللہ اے تھی نام دے۔ اے ایویں تھوڑا جیہاں جیڑھا نا، بالکل ہلکا ہلکا، الحمدللہ، پیاز بھی ہر چیز۔ ایویں 2 منٹ بعد، منٹ بعد چمچ لازمی مارنا ہے، لازمی مارنا ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ اے ݙیکھ گھنو کہ جیڑھا نا اپݨا گوشت دی رنگت، اپݨے آلو، پیاز ڳلݨ دا اور گوشت ڳلݨ دا خوبصورت سنہرا موسم آ ڳئے۔ تے الحمدللہ اے جیڑھا نا ہݨ آپاں ول 2 منٹ ݙیندے ہیں۔ ہݨ آپاں کٹیندے پئے ہیں سئیں، اے کٹیندے پئے ہیں سئیں آپاں نیبو، اے آپاں بریانی وچ پاوݨے ہن۔ اے ہݨ آپاں نیبو کٹیندے پئے ہیں، اے الحمدللہ آپاں بریانی دے وچ پیسوں۔ اے الحمدللہ آپاں جیڑھا نا اے بریانی دے اتے جیڑھا نا بریانی دے وچ پیسوں۔ آپاں اے نیبو گول گول کٹیندے پئے سے۔ اوں توں بعد الحمدللہ، اوں توں بعد جیڑھا نا آپاں ایندے وچ دھاݨے وی کٹیسوں، ایندے وچ پودینہ وی کٹیسوں۔ اے تھوڑا جیہا مسالہ جیویں چٹ پٹا تھی ویندے نا مسالیاں دے نال۔ الحمدللہ، الحمدللہ۔ اے الحمدللہ آپاں پودینہ کٹیندے پئے ہیں۔ اے پودینہ اپݨا، اے اپݨا منڈھ ہن کہ آپاں ایکوں بریک بریک پودینہ کٹیندے ہیں۔ اے وی انشاءاللہ آپاں بریانی دے وچ لیسوں۔ اے بریانی دے وچ لیسوں انشاءاللہ عز و جل۔ اے ایویں۔ بس اے اپݨا اے مسالہ تیار تھی ڳئے۔ اے تھوڑے جیہے دھاݨے وی لا ݙیندے ہیں آپاں۔ ولا اوں توں بعد جیڑھا نا ایندے وچ آپاں ہریاں مرچاں وی کٹیسوں۔ کیا؟ ہریاں مرچاں وی کٹیسوں۔ اے ولا تھیا ودے گوشت، گوشت دے وچ ول چمچ مریندے پئے۔ اے سئیں، اے منٹ توں بعد ول چمچ لڳدا ہے۔ اے ٹائم دی بچت کیتی ہے، ماہ رمضان روزے the time ہے، شارٹ شارٹ میں کہ کھاݨا بݨائی ونڄو۔ اے الحمدللہ پیاز وی ڳل ویندن، گوشت وی ڳل ویندے، گریوی وی بݨ ویندی ہے۔ الحمدللہ حالی آپاں ترے چیزاں سٹین، مرچ، ہلدی، نمک۔ مرچ، ہلدی، نمک۔ الحمدللہ اے شکل آ ڳئی ہے۔ 2 منٹ بعد انشاءاللہ اے ڳل ویسے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ دا کرم ہے، اے اپݨا مرغا تیار ہے، اے آپاں آخری ݙہی لیندے پئے ہیں۔ اے الحمدللہ، الحمدللہ، اے اپݨا مرغا تیار تھی ڳئے تے اے انشاءاللہ رکھ ݙیندے ہیں۔ تے ہݨ آپاں چاول ابلیسوں۔ سمیل چیک کرو، خوبصورتی چیک کرو، الحمدللہ، ماشاءاللہ۔ ہݨ سئیں اے ایویں 2 منٹ دم ݙیندے پئے ہیں، 2 منٹ توں بعد ݙہی تھوڑی کھٹی مٹھی تھی ویسے، ول آپاں ایکوں لہا رکھیسوں۔ الحمدللہ اپݨا پاݨی ابل ڳئے، ایندے وچ نمک سٹے، زیرہ سٹے، تے بس زیرہ تے نمک۔ ہݨ الحمدللہ اے آپاں چاول پیندے پئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے چاول جیویں ابلدن نا، انشاءاللہ آپاں جیڑھا نا کمپلیٹ کریندے ہیں۔ اے زیرہ تے صرف نمک ہے، الحمدللہ۔ اے ہݨ چاول ابلدن، ول بریانی فائنل کریندے ہیں۔ ایکوں 5 منٹ دم ڈھک ݙیندے ہیں۔ ڈھک ݙیوݨ توں بعد ول انشاءاللہ۔ الحمدللہ، الحمدللہ، چاول ڳلیا ودے، الحمدللہ۔ ڳل ڳئے اے، الحمدللہ۔ آپاں ہݨ ایکوں لہیندے پئے ہیں، دم ݙیندے ہیں۔ الرحمن الرحیم، اپݨا چاول تھی ڳئے سارا، آپاں ہݨ جیڑھا نا چاول لہیندے پئے ہیں۔ الحمدللہ، الحمدللہ، اپݨے چاول فائنل تھی ڳئے۔ آپاں ہݨ لیندے پئے ہیں دم۔ اے سالن ذرے گرم کریندے پئے سے۔ اے ہلکا جیہاں پہلے آئل لاوݨے تلے، ہلکا جیہاں جو ہے نا آئل لاوݨے۔ اسیں آپاں چاول لیندے پئے، بسم اللہ۔ اے بریانی مسالہ ہے سر سندھی، مکس کریسوں۔ اے جیڑھا آپاں تھوڑے جیہے پودینہ، پیاز، ہری مرچ کٹیا سے، اے لیندے پئے ہیں۔ الحمدللہ، مکس کریندے۔ اے ماشاءاللہ، کتنا پیارا خوبصورت۔ ہݨ آپاں اس لیسوں گریوی، گریوی لیسوں مرغی۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ اے ٻیا چاول لیندے پئے، ݙو تہیاں کریندے پئے، الحمدللہ۔ اے ٻیا مسالہ لیندے پئے ہیں، اے سارا لیندے پئے ہیں۔ اے تھوڑا جیہا مکس کریندے ہیں ایکوں، چاولیں کوں ہلیندے پئے ہیں۔ اے آئل ہے۔ الحمدللہ، یہ بریانی فائنل ہے۔ انہاں کوں 15 منٹ انشاءاللہ آپاں دم ݙیندے پئے ہیں۔ دم توں بعد انشاءاللہ آپاں کھاندے ہیں بریانی۔ انشاءاللہ ولا آپاں قاری حضرات کوں پچھدے ہیں۔ روزے تھوڑے تھوڑے ویڈیو بݨیندے کھڑے ہیں۔ روزے تھوڑے تھوڑے ویڈیو بݨیندے کھڑے ہیں۔ تھوڑی طبیعت پہلے خراب ہے، بھراواں نے دعا کیتی ہے، الحمدللہ ٹھیک تھی ڳئی ہے۔ توا کیتے پر رکھ ݙتے، توا گرم تھیندے۔ اے انشاءاللہ آپاں ایکوں 15 توں 20 منٹ دم ݙیسوں۔ ڈھکݨ کتھے ایندا؟ اے ڈھکݨ آ ڳیا، الحمدللہ۔ الحمدللہ، ایندے تے پاݨی بھر تے رکھ ݙے۔ ماشاءاللہ، کیا کمال بریانی پکی پئی، بہت زبردست بریانی ہے۔ ماشاءاللہ، کیا ہی ٹیسٹ ہے، کیا ہی کمال ہے۔ ماشاءاللہ سئیں زبردست، ماشاءاللہ، حسین کچن الفہیم۔ ماشاءاللہ، ہمارے قاری صاحب نے بہت اچھی بریانی بنا دی ہے۔ یہ ماشاءاللہ زبردست ہے، خوبصورت بنی ہوئی ہے، اچھی بنی ہوئی ہے۔ ماشاءاللہ، بہت کمال ہے۔ بس کرو، بس۔